السلام علیکم دوستو، امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو تے میݙے ݙیکھݨ والے، میݙی دعا ہے جتھاں وی رہو ہمیشہ خوش رہو۔ میݙے چینل کوں سپورٹ کرو تے میݙے چینل کوں سبسکرائب وی کرو، ویڈیوز کوں لائک we کرو۔ تے اڄ دا کجھ ولاگ ایویں ہے، ویسے تاں اونویں اکثر گرمی یار ٻہوں زیادہ ہئی ساݙے علاقے تے، اڄ کجھ موسم اچھا بݨا کھڑا ہے۔ میݙا دل کریندا کھڑا ہے کہ کنہیں ٹروں پھروں آ، گھموں آ۔ تے میں موٹر سائیکل چا کے ہݨ جیڑھا نا بھرا چھوٹے نال ایویں روڈ دے اتے تھوڑا جیہاں ٹور کرینے ہیں، تھوڑا گھمدے پھردے ہیں تے تہاکوں ݙکھینے ہیں۔ ہݨ تقریباً میں جیڑھا نا اݙے ݙٹھے وے، ݙو ٻال لڑے پئن، میݙا تھوڑا دھیان اݙے ہے۔ میں زیادہ اگر لڑائی تھیندی ہے تاں ہݨے ونڄ کے انہاں کوں چھڑویناں۔ امید ہے بندے دے پتر بݨ ڳئن، چھٹ ڳئن آپیں۔ تے وت ولاگ کرینے اڄ دا شروع۔ ولاگ ایویں ٹور پھر کے ہے پیا، میں ولاگ بݨیندا پیاں، کتھائیں ونڄݨ دا سوچی کھڑاں۔ ڄل کے تہاکوں جگہ ݙکھیناں، میں کتھاں ویندا پیاں۔ میݙی ویڈیو کوں لائک we کریسو تے شیئر وی کریسو چینل دے کوں۔ تے اڄ دا ولاگ کرینے شروع۔ چلو اڄ ڄلدے ہیں تے اڄ دا تہاکوں موسم وی ݙکھاواں، موسم کیویں ہے۔ اے ݙیکھو، اڄ دا موسم کتنا ہی پیارا ہے۔ اللہ پاک دا اڄ لکھ لکھ شکر ہے کہ ساݙے کول موسم ٻہوں ہی پیارا ہے۔ بدل ہن تے ݙیکھو، اے ٻال وی جیڑھا نا نکل کے ویندے پئن ٹیوشن پڑھݨ، ٻہوں پیارے ٻال ہن، پڑھݨ ویندے پئن۔ اڄ دا موسم تاں لا ہی مزیدار ہے، تہاکوں بدل نظر آندے پئے ہوسن۔ اے ݙیکھو، ڄلو وت اڳاں ویڈیو کرینے شروع۔ تو میں آ ڳیا، تقریباً ہاف رستہ آ ڳیا۔ ݙٹھے وے نہر، تے ساݙے علاقے دی نہر ہے پئی۔ نہر دے اتے بڑا اڄ کل تے رونقاں لڳ ڳئن۔ میݙا کافی عرصے بعد ان تے آوݨ تھئے تے اے ݙٹھا میں تے میں رک ڳیا، میں آکھیا چلو تہاکوں وزٹ کرائی ݙینداں۔ نہر ویسے سکی پئی، حالی پاݨی کائنی، ٻاہرلے خوبصورتی کجھ ودھ ڳئی ہے۔ جی دوستو، تو میں تقریباً ادھے رستے چ پہنچ ڳیا، ویندے پئے۔ اے وی روڈ دے اتے سئیں کوئی کالونی بݨدی پئی ہے تے اوندے گیٹ دے اڳوں لڳے ہوئے ہن۔ آرام نال چلا، میں ڈھویں نہیں کیا؟ جمپ ہن۔ جی دوستو، تو میݙی ویڈیو کوں لائک we کریسو تے شیئر وی کریسو۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، میݙے چینل کوں سپورٹ کیتی پئے وے۔ سرائیکی بھراوو، میکوں سپورٹ کرو، مہربانی ہوسی تہاݙی۔ جی تو فائنلی دوستو، میں پہنچ ڳیا دربار شریف تے۔ میں قریباً ہر ہفتے آندا رہنا گیلانی منزل شریف، جیڑھی لیہ اچ موجود ہے دربار۔ اے جناب دربار شریف دا اندرونی منظر۔ دربار شریف دے بیرونی مناظر تساں ݙیکھو۔ گیلانی منزل شریف، اے مسجد ہے دربار شریف دی۔ جی ہاں، میں بی اے کریندا وداں۔ دوستو، ہݨ وت میں ویندا پیاں، دربار شریف توں زیارت کر گھدی ہے۔ تاں ول ملدے ہیں۔ اے دربار شریف دے اڳوں مسجد ہے، بہت ہی پیاری۔ جمعے والے ݙینہہ اتھاں ٻہوں ہی زیادہ رش ہوندے اور جمعہ پڑھا ویندے۔ دربار شریف گیلانی منزل۔ میں تقریباً ہر ہفتے اتھاں آندا رہ وینداں۔ تے اڄ تہاکوں میں آکھیا چلو ٹھڈا موسم وی ہے تاں ولاگ بݨ ویسی اور تہاکوں میں زیارت وی کروا ݙیواں۔ فائنلی دوستو، دربار شریف زیارت کر کے ویندے پئے واپسی گھر۔ رستے میں ہک دوست کوں ملݨے، دعا کرو دوست مل ونڄے۔ وت نال گپ شپ کرینے ہیں، مزید لینے ہیں گپ۔ موسم تاں موسم تاں ٹھڈا ہے ہے۔ اے جوان ݙوہیں خوش کھڑن، انہاں کنوں پچھدے ہیں، اے کیا کھڑے کریندن۔ میں رستے چ آندا پیاں گھر واپسی دربار شریف توں، تے رستے چ انہاں کوں ݙٹھے میں، ݙوہیں جوان خوش کھڑے ہن، پچھدے ہیں، خیر ہے، اڄ کیویں خوش کھڑے ہو؟ اڄ موسم ٹھڈا ہے پیا، اس ڳالھوں اساں آکھیا چلو انجوائے کر گھنوں۔ موسم ٹھڈا ہے۔ کیڑھی ڈسکشن کھڑے کریندے وے؟ پیپراں دے بارے۔ کیڑھی کلاس دے پیپر تھیندے پئے تہاݙے؟ پنجویں۔ پنجویں کلاس دے؟ ہاں۔ ݙیکھو سئیں، پنجویں کلاس دے ٻال بڑے خوش کھڑن، تیاری ہوسی۔ چلو وت ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ او تک اللہ حافظ۔ میرے چینل کوں جنہاں دوستاں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنو تے میری ویڈیو کوں لائک we کر ݙیو۔ تہاݙی مہربانی۔ تب تک اللہ حافظ۔